تحلیل سل پیری ویل تحلیل لا الہ الا اللہ او دا من مختصر کو تحلیل متوی لا الہ الا اللہ خدای او ذکر دے چی پاگی کی لا الہ الا اللہ مرازی پا حدیث کی رازی امام بخاری امام مسلم دا حدیث روڑے پیغمبر صلی اللہ علیہ وسلم من قال لا الہ الا اللہ گورا چاچی لا الہ الا اللہ ہوئی وحده لا شریک له له الملک وله الحمد وهو على كل شيء قدیر کم ذکر دے چاہتے یاد دے لا الہ الا اللہ وحده لا شریک له له الملك وله الحمد وهو على كل شيء قدير في يوم 100 مرة چاچی سل پیری دا ورزی دا ہوئی چاچی دا سل پیری دا ورزی دا تحلیل او دا ذکر ہوئی كانت له عدل 10 رقاب لکه دیجی لس غلامان ذات کی وکتبت له 100 حسنة سل نیکیانی بدر پارولی کلیشی ومحیت عنه 100 سیئة سل گناون با اللہ دن لری کی ددن بے وریجی وكانت له حرزا من الشيطان يومه ذلك حتى يمسي او دما خام پوری ددی ذکر دلا سبا اللہ سبحانه وتعالی دا مسلمان دا بند ساتی دا شیطان نو مخو ماغا عمل بینو چی لگی دلا ستا شیطان نبچ کی دی شغلاری ذکر کو نیو پکی داشو سل پیری تحلیل ویل یعنی لا الہ الا اللہ وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير چاچی سل پیری دو رزی دوی اللہ بید شیطان نساتی کثرت ذکر اللہ تعالی دا اللہ سبحانه وتعالی ذکر دیر زیاد کول اللہ لرا یادول ذکر و اذکار دیر زیاد کول چا ہمیشستا جب دا اللہ پا ذکر سر لمدی سحر ما خام اذکار خودی دی دا فرض منزل بعد اذکار خودی دی خوچی دین علاوہ ہم ستا جب ہمیشہ دا اللہ پا ذکر سر لمدی نو اللہ با دی ساتی دا شیطان دا غد چلونونا دا غد مکرونونا دا غد شرونونا حدیث کی رضی دا الحارث الاشعری رضی اللہ عنہ روایت تے امام ترمذی روڑے دے ان اللہ امر يحيى بن زكريا ب5 كلمات أن يعمل بها ويأمر بني إسرائيل أن يعملوا بها الله يحيى زوید زكريا عليهم السلام اغت امر کرو چیتا 15 خبری یادی کا پخپل پی عملو کا او بیچاتو خیا بنی اسرائیلو تا وغوی تا امرو کا چی پا دی عملو کی زاغ 15 خبری نا ذکر کم یو بکی ذکر کم اگا یو بکی صدا وآمرکم ان تذکر اللہ بنی اسرائیلو تا ویزتا استا امر کم چی اللہ دیر یادوی اس گورا ما سوی اتما خبر ما سے ذکر کرچے شیطان نمتا بچکی کسا دلاسا اللہ نے ذکر دلاسا یو سرابو چی دی که خدا را نلو چی ذکر دلاسا ودر شیطان نبچ صرف پاکی داری چی ذکر دیر کوئی نو بیا مخی سوی فإن مثل ذلك كمثل رجل خرج العدو في أثره سراعا لکم سڑے چی دیر ذکر کی دا مثال دیسی دے لکہ یو سڑے دے دا دشمن نے من ڈکڑا او دشمن دا پا نقش قدم روان دے پا دا پس روان دے او دیر تیز پس روان دے حتى إذا أتى على حصن حصين ندا سڑے دا کم چی مندوی دیوی مضبوطی قلات را ورسیدو فأحرز نفسه منهم ندا خپل دشمن نے اکم چی پا دپسی شاعت روانو یا نور دشمنان و سرمو اغوی روانو دا اغوی نیزان بچ کو بکمزی کے پری قلات كذلك العبد لا يحرز نفسه من الشيطان إلا بذكر الله نو دغشان یو شیطان چی تا تنگی تا تا وسوسی را چی استا دشمن دے دا اغنا یو بنده زان نیشی بچ کولے مگر دا اللہ پا ذکر سرا نو دا اللہ دا ذکر مثال دا قلا دے اکسی و تورننو تو نو دا دشمن نا بچو نو چی کرت دا اللہ ذکر دیر ہوئے نو تم پا دی قلا کی دا شیطان نا پا حفاظت کی شوی او بچ شوی